نمان ہاں جی اگے توں ادھر موٹر سائیکل تے آن ڈیا ہاں کتھوں آیا میں ادوں تیرے بندہ مار کے آیا شرک کردا چادی شرک کردا شرک کیا کردا اے تے کہندا اے کہ جنے حج عمرہ کرنا بلار آ بلار بابا بیٹھا دا اے دے سر تے دنیا چلن دی اے دے سر تے سارے کام ہون اچھا میں نہیں اے غلط کرن دا نہیں نہیں اے گل صحیح میں اچھا تو بابا نوں ماننا میں بابے نو کنا کو ماننا آندا بابا میرا ماں پیو رب سب کچھ میرا ہوئی ہے بابا ہی بابے تو علاوہ نہیں میں کہیں ماننا میں بھی نہیں صحیح میں غلط کرنا میں تو بھراوا انج دیاں گلاں میں نہ کردا ہاں کہ میرے بابے ال آئیے میرے بابے نو منے قرآن حدیث چھڈ کے تے میرے بابے ال آئیے مت اس گل تو نو ماں کون کون جن مار کے آئے اور بڑے بندے ویکھن دے میں کلا ہی نہ میرے نال کوئی بندا ہی نہ لینی نہ دینی میں کلا ہی انہوں مار کے آیا اپنے سے او گراؤنڈ چ مار کے آیا گراؤنڈ چ مار کے آیا اکثر کدی ایہو جہا واقعہ ہویا تے بندہ مار کے بندہ دوڑ دوڑ جاندا ہے تو سیدھا ملے آ گیا تے آندا بلاؤ پولیس نوں میں شرک کردا ہی میں تد مار میں تد نہیں دوڑیا نہ کوئی مینوں ڈر ہے نہ مینوں اپنا ڈر ہے مینوں تے پتہ جدوں آنی ہے رب والوں ادو آ جانی دو دن پہلا گئی تو دو دن بعد تد مار مار کے آ گیا یعنی کہ تینوں ٹینشن نہیں ہے کوئی ٹینشن ہفتے میں تے تینوں اے وی پتہ ہے کہ ملک چ قانون وی ہے نا دنیا دے قانون تے ہے نا چلو وہ تو ممکن ہے تو بہت اچھا کیتا ہے اللہ دی نظر سے پر دنیا دے قانون نے اگے بھی ایہو جے واقعے تو سنے نے ختم تے ہونی ہے کہ نہیں ایتھے ہی چلدی رہنی ہے دنیا صحیح یعنی تو پراؤڈ کرنا ٹھیک اچھا کیتا ہے تو کر کے